السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناة ادعم نفسك بنفسك ودرس جديد من دروس اللغة الفرنسية. درس اليوم غادي ندخلو فيه لا سيكونس 2. العنوان ديالها لا سين ديكسبوزيسيون. قبل ما نبداو هاد الدرس غادي نرجعو للصفحة 96 باش نشوفو جو غوتيان. هنا شفنا مناش تتكون لا بياس دو تياتر، من تتكون من لا سين ديكسبوزيسيون اللي هي البداية ديال النص المسرحي. كاين عندنا لو نو اللي هو العقدة أو المشكل اللي هو لو بروبليم ا ريزودر، وكاين عندنا لي بيريبيسي هما الأحداث اللي تتمر منهم القصة حتى تلقاو الحل للمشكل اللي وقع لينا. من بعد عندنا لو دينومون اللي هو النهاية ديال المسرحية. وغادي نرجعو للدرس ديالنا. الدرس داخل في خانة لا ليكتور. لوبجيكتيف قلنا ديال الدرس ليغ برودوير اي جوي لا سين ديكسبوزيسيون، يعني قراءة وإنتاج ولعب لا سين ديكسبوزيسيون اللي هي البداية ديال المسرحية. identifier les caractéristiques d'une scène d'exposition، يعني التعرف على مميزات لا سين ديكسبوزيسيون بداية المسرحية. هنا واحد لو سيبور غادي نحاولو نقراوه ونفهموه. عاد ندوزو للتمارين. العنوان لو روتور دو بير. La scène est à Naples. La scène ça veut dire المشهد، تنقولوا لا scène المشهد. acte 1 يعني الفصل الأول، المشهد الأول. acte 1 scène première ولا scène 1. هذا الفصل وهذا المشهد. نشوفوا لي بيرسوناج اللي عندنا. أوكتاف، سيلفستر، فالي دوكتاف، هادو هما اللي داير بيناتهم الحوار. عاد عندنا دوطخ بيرسوناج غادي يجيو غادي نعرفوهم من خلال الحوار اللي تيدور بين اوكتاف مع سيلفستر. وسيلفستر هو الخادم ديال اوكتاف، تنقول ليه فالي هو الخادم ديالو. اوكتاف fâcheuse nouvelle pour un cœur amoureux, dure extrémité où je me vois réduit. Tu viens, Sylvestre, d'apprendre au pot quand mon père revient. Et là, Octave, وصلو خبر اللي جا خبر حزين اللي هو الرجوع ديال الأب ديالو. شكون اللي جاب ليه هاد الخبر؟ هو سيلفستر الخادم ديالو. Oui, qu'il arrive ce matin même, et qu'il revient dans la résolution de me marier. Oui, يعني واش جاي باش يدير ليا الزواج ويزوجو الأب ديالو. Avec une fille du seigneur gérante، يعني بيزوجو بنت لو seigneur gérante. Du seigneur gérante. Et que cette fille est mandée de Tarente ici pour cela. Oui، قال له هاد البنت واش عيطوا لها من تارونت تجي لينا على قبل هاد الزواج؟ قال لي نعم. Et tu tiens ces nouvelles de mon oncle, de votre oncle. قال له واش هاد المعلومات جات الأخبار جبتيها من عند العم ديالي؟ قال ليه من عند العم ديالك. À qui mon père les a mandés par une lettre. العم ديالو صيفط الأب ديالو رسالة وعلمو هاد الأخبار هادي بأنه بيجوجو بنت لو سينيور جيرونت. Par une lettre. Et cet oncle, dis-tu, c'est toutes nos affaires. يعني العم ديالو أو الخال ديالو كان تعرف عليه كاع المعلومات على أوكتاف. Toutes nos affaires. Parle si tu veux.
et ne te fais point de la sorte. Arrache les mots de la bouche. قال ليه هضر إلا بغيتي ما تبقاش يساكت، حيت هو هنا راه حطو في الأول تيسولو السؤال تيعاود نفس الكلمات في الجواب. قال ليه هنا خاصك تهضر، خرج الكلام من فمك. كي جا بارلي دافونتاج، اش يمكن ليا نقول إضافي. Vous n'oubliez aucune circonstance. Vous dites les choses tout justement comme elles sont. قال لي اش ممكن ليا نقول لك وانت عارف كلشي الحيتيات تاع الموضوع كيما كاينه. Conseille-moi, du moins. نصحني على الأقل. Et me dis ce que je dois faire dans cette cruelle conjonction. قال لي نصحني على الأقل وقول لي اش خاصني ندير في هاد الورطة اللي حنا فيها. Sylvestre, ma foi, je me trouve autant embarrassé que vous, et j'aurais bon besoin que l'on me conseille moi-même. قال لي أنا واحد بحالي بحالك، يعني أنا عندي نفس المشكل اللي عندك، أنا خاصني شي واحد اللي ينصحني. Octave, je suis assassiné par ce maudit retour. قال لي صافي أنا انتهيت بهذا الرجوع ديال الأب ديالو. Je ne le suis pas moins. قال لي أنا كتار منك، حيت هو الخادم ديالو تعيش مع المعاناة ديالو. Octave, lorsque mon père apprendra les choses, je vais voir fondre sur moi un orage soudain d'impétueuse réprimande. قال لي ملي غادي يرجع الأب ديالي ويكتشف الأمور، يعني كاين شي سر مخبينو هنا غادي نشوفوه من بعد. Je vais voir fondre غادي تسقط عليا وابل من الشتائم والتأنيب. عندنا لا سورس Molière, les fourberies de Scapin. Acte 1, عقلوا على هاد acte 1, scène 1, 1671. تنظن نفهم النص دروكا تيدور بين أوكتاف وسيلفستر. علاش؟ على الرجوع ديال الأب ديال أوكتاف من السفر، وبيرجع خصيصا باش يجوجو ببنت مسيو جيرونت اللي عيطوا ليها باش تحضر لنابل. يعني راه السنة تدور في نابل، كاينه عندنا هنا نابل، باش تحضر نابل باش يتعقد القران ديالهم. ندوزو للصفحة الموالية باش نجاوبو على الأسئلة. نشوفو لا روبريك j'observe et je découvre. ولاحظ وأكتشف. J'observe le texte et je complète le tableau suivant. ألاحظ النص وأكمل الجدول التالي. Le titre de la pièce، يعني ما هو عنوان هذا النص المسرحي. العنوان تاع المسرحية هو لي فوربوري، كاين عندنا في لا سورس. Les fourberies de Scapin. Le nom de l'auteur, la source, c'est Molière. Le lieu, Naples. وريتها لكم كاينه في الفوق ديال La scène est à Naples. هذا le lieu. Maintenant, le temps qu'il arrive ce matin même, يعني le matin. Le temps, c'est le matin. Les personnages, maintenant, Octave, Sylvestre,
عندنا le père, عندنا l'oncle, عندنا monsieur Géronte, عندنا sa fille. هادو كلهم لي بيرسوناج اللي تذكروا عندنا في هاد لا سين هادي. Octave, le valet ديالو Sylvestre, le père, l'oncle, Géronte et la fille de monsieur Géronte. Situation de la scène dans la pièce. Il se trouve au début, في أول مسرحية, au début de la pièce. Forme. Je construis le sens. Je lis le texte et je réponds aux questions suivantes. يعني أقرأ النص وأجيب على الأسئلة التالية. Dis si les affirmations sont vraies ou fausses. Si Octave est le valet de Sylvestre. Fausse. Fausse علاش؟ لأنه سيلفستر qui est valet d'Octave. سيلفستر هو الخادم ديال Octave. Le père d'Octave veut faire marier son fils avec la fille de Géronte. Vrai. Octave n'a pas peur du retour de son père. Fausse. L'oncle d'Octave sait tout sur les affaires de celui-ci. Vrai. هادشي كلشي جبناه من خلال النص. Pourquoi Octave a-t-il peur? Parce que son père veut le marier avec la fille de monsieur Géronte. Sylvestre a-t-il quelque chose à répondre aux questions d'Octave؟ يعني واش كان عنده شي حاجة اللي يمكن يقولها كجواب على أسئلة أوكتاف؟ Non, car celui-ci dit les choses comme ils sont. لأن أوكتاف كان تيقول الأشياء اللي كاينة، يعني كنعرف كلشي. Pourquoi donc Octave questionne-t-il son valet؟ يعني علاش كان تيسول الخادم ديالو؟ pour lui donner des conseils. كان تيتسنى منه النصائح اللي بيخرجوه من هذا المشكل. Qu'apprend cette scène aux spectateurs؟ يعني هاد لا سين ديكسبوزيسيون اللي شفنا بداية القصة اشنو تتوري للمشاهد أو القارئ. شفنا فيها لي بيرسوناج، الشخصيات، لو ليو، المكان فين تدور القصة، لو طون، الزمان فين تدور القصة، وشفنا فيها بداية القصة، لو ديبي دو ليستوار. واضح؟ نفس الشيء هو اللي بغينا نشوفوه في جو روتيان. La scène d'exposition se trouve généralement au début de la pièce de théâtre. يعني دائما تتكون في بداية النص المسرحي. Il informe le spectateur ou le lecteur، يعني تعلم المشاهد أو القارئ حول نوع المسرحية، tragique ou comique ou drame، les personnages principaux يعني الشخصيات الرئيسية في المسرحية، le lieu اللي قلنا المكان، le temps de l'action الزمان اللي وقعت فيه القصة، l'intrigue de l'histoire يعني محور القصة. Un deuxième jeu réinvesti. Que penses-tu de la relation d'Octave avec son père؟ ماذا تلاحظ عن العلاقة بين
أوكتاف والأب ديالو. Le père est autoritaire. Yani ça veut dire سلطوي. Comme le père d'Octave est autoritaire. Comment, à ton avis, doit être la relation entre les parents et leur enfant? Ils doivent être comme compréhensifs, pardon. خاصهم يكونوا متفاهمين بيناتهم، يعم التفاهم بيناتهم. Compréhensif. C'est bon? Je réinvestis. Je cherche une scène d'exposition dans une autre pièce de théâtre. تقلب على la scène d'exposition في نص مسرحي آخر. Et j'en dégage quelques caractéristiques. ونستخرج منه بعض المميزات. Je m'évalue يعني تندير تقييم العمل ديالي. Après l'étude de la scène d'exposition, je suis en mesure de, je suis capable de identifier les personnages. يعني من خلال بداية القصة نتعرف على les personnages. Oui. Préciser le lieu et le temps de l'action. نتعرف على المكان والزمن تاع l'histoire. Oui. Dégager des éléments de l'intrigue. نتعرف على بعض محاور القصة. Oui. هادشي هو اللي عندنا اليوم على لا سين ديكسبوزيسيون. حاولوا ديروا مراجعة، وتنطلب منكم ديما ما تشوفوش الفيديو حتى تكونوا خدمتوا الصفحة مزيان، عاد ديروا التصحيح في الفيديو. ميرسي بوكو.